هل ابا هل هل جلدي ٿانو ڌوئي وٺ بند ڪر جان ڇڏائي. هي پريون ڪوپ به کڻ ڪرسيون هيڏي سوري رک جان ڇڏائي. هلو اٿ بابا اٿ هوٽل بند ڪيون ٿا کڻ پنهنجو سامان اٿ. ابا مان ماني کاڌي آ چانهه پيتم هن مهل بس نڪري وئي آ ڪاڏي وئي تو بابا. ماني سڀن کاڌي آ سڀن چانهه پيتي هر ڪو گهر هلي ويو نه هتي جا مسافر خانو آ جا. ابا مان پري جو مسافر آهيان بس نڪري ويو آ ابا اڄ ته ڇڏ بابا صبح نڪري ويندم ساجهر سوير. ٻاهر هوڏي مسافر خانو تي هوڏي سمهه وڃي نه وات ته نه ڦاڙ آ ڇا ڏينهن. اڙي اٿ کڻ ٿلهو. يار سمهڻ ڏي يار 5 منٽ هلي ٻانهون ٿو ٻڌائي مان ٻه. ڪاٿو آيو آن؟ مان نواب شاهه کان آيم گاڏي نڪري وئي آ وڃڻو آ سکر صبح ويندم ساجهر. پوء هتي اڌ ۾ ڇو لٿين؟ گاڏي خراب ٿي پئي نڀاڳي رستي ۾ روليو آ بابا ڇڏ 2-3 منٽ سمهڻ ڏي يار. هتي بابا پوليس بوليس ايندي آ ذميواري آ هتي ڏسين ٿو امن ناهي اڳي ڪجهه ٿي پئي چوندا هوٽل واري راهه آ چور ڏند ته نه پٽ نڀاڳا کڻ پائي ٿلهو هل اتو اٿ تو ها بمبل مان اٿ ابا کڻي وٺ سامان جلدي ڇوڪرا واندا واندا بس نڪري وئي آ هتي سمهيا پيا آهن. موٽر سائيڪل ڪاهي ويندي ڇڏي ويندي؟ ها سائين ڇڏي ويندو. هل بس بند ڪر جان ڇڏايو ٿ. اڙي هو نڀاڳو وري سمهي ٿو هن کي ڇا مسئلو آهي هن جو؟ ائين نه مڙندو هي. اٿ اتان هل. صاحب سمهڻ ڏي يار ڇو انسان ٿي. انسان ڀائي مان جانور ٿو لڳان توکي مان. ابا مان يتيم آهيان پرديسي آهيان توکي چيم مان غريب آهيان سمهي پيم ماني کاڌم تواري پيرن کان چانهه پيتم 450 روپيا بل وتو ٿي مار پوء ڪلاڪ ٻه سمهڻ ته ڏي. تميز اٿئي ڳالهائڻ جي وري توکي سمهڻ ڇڏيان هل اتان هل روڊ تي سمهه جي هيڏي هوٽل ڏي آئين ته پوليس گهرائي ٻڌائيندو مانء. اڳي ئي هتان ٻه ٽي دڪانن مان کاٽ لڳو آ، سامان نڪري ويو آ، چوري ڪرڻ جي بهاني اچي هتي سمهو ٿا، پوء خوار مان ٿو ٿيان. اڙي هل هل. وڃ اسان کان ته هنن جي زندگي ڀلي آ، نڀاڳو هي ٿلهو مم اسان کي سمهڻ نه ٿو ڏي، هي ته سڪون سان ستو پيو آ، سمهه سمهه ته اسان ته ٻارهن ئي درپدر. سڪون سان ستا پيا آهن، نڀاڳو اسان کي هتي سمهڻ ئي نٿو ڏئي اهو مم. جيڪر مان به هنن سان گڏ هتي سمهي پوان يار. پري هون. واهه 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 جو دائو آ سائين واهه جو دائو آ. ڳوهه کي کڻي کٽي ڳولي ڇڪارين جا گهر. انهي ٿيلهي ۾ پڪو مال هوندس. اونئن ئي مسافر آ، ڪهڙي خبر هن کي ڪير کڻي ويو. روڊ تي ستو پيو آ، ٻين تي لڳندو موالين بوالين تي. ڏيانس ٿو ٻرو، ڪيان ٿو الله توار، جاٿي پهتم. ابا منهنجو ٿيلهو مسي مسي ٻچن جي روزي ڪري آيو ميري ويو هوم قرباني عيد تي ابا منهنجو ٿيلهو متان سيٺ نه چورايو هجي وڃي پڇانس يار. ڏيانس ڪو واسطا الله جا، منهنجا صغير ٻچڙا، ان لاء مان پورهيي تي ويو هوم. هتي ناهي انسانيت ملڪ ۾ ابا. هن ظالم مون کي اتو هوٽل تان اٿايو، مان روڊ تي اچي ستم. هاڻي منهنجو ٿيلهو به گم ٿي ويو آهي ابا. او ابا ابا ڪاڏي ٿو وڃين ابا خدا کي مڃ مان کي تو هتان تڙيو مان هتي روڊ تي وڃي ستم ابا منهنجو ٿيلهو ڪنهن تنهنجي نوڪر ڪيو يا تون ڪيو آ خدا جي واسطي مون کي ڏي ابا. مڙي نٿو من اسان چور آهيون تنهنجو ٿيلهو چورايو آ. ٿيلهو ڏسي مون کي تو تڙي ڪڍي خبر ناهي تنهنجي نوڪر نه ڪيو هوندو مون کي وٺي ڏي ابا. نوڪر منهنجا ڇو کڻندا. ابا هي واسطو ٿي الله جو مون کي وٺي ڏي بابا منهنجي ننڍڙي ٻچڙن جا پيتڙا هيا. عيد تي ويو هوم ڪراچي ڪماڻي لٽڙا وٺي آيو هوم ليلامي سيلامي ابا مون کي وٺي ڏي پنهنجا ڪپڙا ابا اهو تيلڙو. ڪمائڻ وئين پنڻ وئين؟ بس جيئن سمجهي پنڻ ٻنهي ۾ آ کلائڻ ٻنهي ۾ آ ابا. روئي ڇو ٿو ننڍو ٻار آ ڇا عقل سک. سيٺ مونکي تيلو وٺي ڏي خدا جو واسطو. مان ڇا مان کنيو آ ڇا مان وٺي ڏي. اڙي نڀاڳا مونکي ته تڙي وري ئي چو. نڀاڳا. مونکي تڙي ئي چو تو مان وڃي اتي ستم پٽ تي اتي تنهنجا ئي نوڪر کڻي آيا هوندا منهنجا پوء ابا. سمهيو ڪانهي ڪتن سان گڏ سمهيو پيو اها ته عزت آهي. اهي به تنهنجا ئي ڀائر آ ابا مان ڇا ڪيان ابا. الائي خيال سان. ابا ابا. مان جا ٿيلها چورائيندو تنهنجا. سيٺ مونکي تيلو وٺي. نه اي بابا جان ڇڏ. سيٺ مونکي تيلو وٺي ڏي خدا کي وٺ بابا الله جو. ٻيهر نه سمهندو. او سيٺ مونکي تيلو وٺي ڏي. ٻيهر منهنجي وڏن به توبه ڪئي مان سو کي ڏس ڏني. بابا مان نه کنيو آ ٿيلهو هتي بشني ماڻهو ڦرندا آهن تون روڊ تي پئي ته کڻي نه بشني تنهنجا ئي رکيل آهن سيٺ. اڙي مان بشني آ. وڏو بشني ٿو لڳي مونکي بشني. ابا ري ابا گهوڙا ري ابا نه شهپرن ۾ بشني آ ابا. اڙي مان پوليس گهرائيندم اهڙا پاتر هڻائيندم. هلي مان به پوليس کي چوندم اهو چور پهريون نمبر آ منهنجو ابا. چوري ڪري هاڻي مون يتيم جو تيلو لکائي ٿي مونکي. اڙي بابا مان نه کنيو آ تنهنجو ٿيلو. بابا مان قسم ٿو کڻان گهر مسيت ۾ تو نه کنيو آ. دماغ خراب هي ٽي ٿين ٿا راڄ هاڻي مسجد کي تالو لڳل هل. بابا مونکي وٺي ڏي تيلو وٺي ڏي. اڙي مان نه کنيو آ ٿيلو بابا. چريو آ ڇا؟ سيٺ ڇا مسئلو آ؟ الائي چئي ٿو ٿيلو منهنجو چوري تو ڪيو. ابا مان وڃي ٻاهر ستم هتي سيٺ سمهڻ نه ڏنو منهنجو تيلو کڻي ويو اٿو بابا هاڻي تيلو. تون بشري ٿو لڳي چهري مان ئي. اسان جي سيٺ تي الزام ٿو هڻي. ڏس اسان جو سيٺ اهو ڪم ڪندو آهي. نه بابا. هل ڪڍو ٿو. ابا ابا ڙي ابا ڙي ابا. السلام عليڪم دوستو مان توهان جو ماسات کيرو اڄ مان موجود آهيان خيرپور ميرس ۾ ۽ هتي خيرپور ميرس ۾ تمام موسٽ سينيئر ۽ فقرا طبيعت ماڻهو هر دل عزيز ماڻهو استاد قلندر بخش سنگر ۽ تمام خوبصورت آواز جو مالڪ آهي سو اسان استاد جي هن بيٺڪ تي هن ڪلب تي هن اسٽوڊيو تي موجود آهيون سو اڄ هڪڙو ائين ويٺي ويٺي مونڊ ٿي ويو آهي ته ڪجهه استاد جي زبان ۾ استاد جي آواز ۾ ڪو گيت ڪو غزل جيڪو الله جي ڏني مان آهي تان اسان کي ٻڌايو تان جي مهرباني. هي پراڻي شاعري آهي منهنجو آڊيو تي ڳايل هيو منهنجو وحيد هڪڙي صاحب جي شاعري آهي. تمام بهتر. هل ٻڌايان ٿو. جي جي. هو دنيا سڌري تون نه سڌرين يار مٿي جو سوران. جيئا. هي دنيا سڌري تون نه سڌرين يار مٿي جو سوران. مان ته گهڻي ڪئي ڪوشش ليڪن عادت کان مجبور توکي ڇا چوان هو توکي ڇا چوان هو توکي ڇا چوان. دنيا سڌري تون نه سڌرين يار مٿي جو سوران. اڙي دنيا سڌري تون نه سڌرين يار مٿي جو سوران. مان ته گهڻي ڪئي ڪوشش ليڪن عادت کان مجبور توکي ڇا چوان هو توکي ڇا چوان هو توکي ڇا چوان. واه واه استاد يقين ڪري معنی ماحول جي حساب سان شاعري آ پر معنی زبردست ڪم آ. پراڻا ماڻهو آهيون سائين بس پوء هاڻي مولا جو رنگ آ. نه نه بلڪل بلڪل توهان جي آواز جو انداز ڳائڻ جو انداز يقين ڪيو معنی جيئن توهان شروعات ڪئي نه ايئن ئي دل کي جهٽڪو لڳو. بسم الله بسم الله نه نه هاڻي ائين ناهي ٽيلنٽ آهي سر گر به آهي. سکيا پڇيا هون. ڪجهه اهڙا سنگدل بيوفا ماڻهو به آهن جيڪي هن ويڊيو ۾ ڏسندا هوندا اسان کي پر انهن کي معنيٰ ائين تون نرڙ وارو ڌڪ هڻي ڇڏيو سائين لوڙيندا ئي رهندا پيا. بهرحال محبوب آهن اسان جا جيئن وڻين تڪليف ڏين اسان انهن کي بددعا نه ڏينداسين پوء به اسان جون دعائون ٿي سدا خوش ۽ آباد هجن. سائين رٺا ئي رهن پر هجين حياتي. هجين حياتي. بس اهو هڪڙو ٻڌاء ته پوء وينڊ اپ ڪيون. ٺيڪ آ. ها. هو رٺا ئي رهن ڀل. واه واه. هي هجن حياتي رٺا ئي رهن ڀل. ٻڌو. هو رٺا ئي رهن ڀل. هجن حياتي. هي ماسا ته کيرا ڀلي پيا وڙهن سهڻا ڀلي پيا وڙهن او ڀلي پيا وڙهن سهڻا ڀلي پيا وڙهن پوء به هجن حياتي رٺائي رهن ڀل هجن حياتي ڀلي. پيا وڙهن سهڻا ڀلي پيا وڙهن پو به هجن حياتي رٺائي رهن ڀل. مان پنهنجي سنڌي ڀائرن کي اهو عرض ڪندم ته اصل ۽ نقل جو پهچان رکو، سڃاڻ رکو. بس ڀريا پيا ڀرجن. بس اهو ڪهڙو قانون آ؟ هل ڙي بي وفا.